अच्छा दोस्तों, मेरे व्यूज़ वास्ते, मेरे विराम वास्ते मैं एक ऑफर था कुड़े ना जेरे मेरे विवाह जन्ना जिन्होंने साग खावा, जल्द जल्दी मेरी वीडियो तले कमेंट करो ते विराम को मैं साग खावा। जल्द जल्दी कमेंट करो यार, जिन्होंने साग खावा साग देख कर आद खा नहीं सो ना मेरे को दस ले सो यार। टेंशन नहीं विराज जी ने यार रिटर्न वाल। گوشت گرنے تے باقی نال نال جڑے رہن انشاءاللہ مزیدار لوگ انجوائمنٹ ہو باقی نال نال رسو چینل نال جڑے رسو تے باقی انجوائمنٹ کرنے والے انشاءاللہ جلدی کرے تے گوشت بناوے تے والسا کو جے بوم ڈلا تیار ہوڑے بندے کو اے کیا بوم ڈلا لوگ جا رہے ہیں جلدی کرے سبزی گھن تے نہ ہونا تے پے گھر تے باقی نال جوڑا ہونا تے سبزی نے گھر سبزی گھر کیسے تے باقی نال گھبیا گھر نال اڑے ونے تے او وی تے پرے تے سان نال نال جوڑا سبزی گھر دے تے نہ وال ہونا تے پے گھر تے ہوں تو پہلے تو ایک بیا خوش خبری دکھاواں میرا تر جا رنگ تھی نہ تا کو میں والے تے دکھایا وی گنی اگر تو اپنا اکھو تے دکھا دے تھوڑی سی ہڑ گیٹ دکھے نے بس گل نہیں دکھا دے تے دکھاؤں 1 2 3 گو ماشاءاللہ جی گیٹ شیٹ ہالی رنگ کیتا ہے باقی اندر دا ریویو تو کو بعد دیسوں تے ہالی میں رنگ شنگ گیٹ کیتا ہے ہالی میں نے موٹر سائیکل دے چلو میں ایک دوست نے کو لے گیٹ رنگ لکھی ہوئی نا مطلب رنگ شنگ ماشاءاللہ ٹھیک ہے جو کوٹ شوٹ جو اندر ہوئے وہ تو بعد والے کہاں لے دیکھا سن جلے ٹائم مل سی تے ہوں نا کہاں لے میں کہ میں تو میں پے کچھ کھا دے بن نہیں ہوں بات نہ بن پے سفر دی گال ہے نا کی وجہ نال مال میں تو تاں 50 روپے تاں کر کے نہیں کھا کر کے تو چلی جان سالی میں تو تاں کر کے کھا دے जी दोस्तों टाटा चैनल खा रहे मुक गया गा टॉक भी बहुत मतलब है टॉक भी मैं बाल के नहीं घुमाया यार वो चीज़ की माजरत उसका मेरा दर्द समझते पा सो कि मोटरसाइकिल तो नहीं बढ़ा यार समझदार बंदे यार तो हर गल समझा तो कहीं बैठे मोटरसाइकिल खावा तो बाल पवावा तो टांगर खावा बैल तो रख दे तो टांगा शांग मेरे खा के ना तसली नाल بال بھی مزہ نال تے دوستاں نال گپ شپ کرے سو مزہ خوب خوب لبیا گیا تے اچھا یار تو کل ایک بیا لکھنا انٹرویو اے جڑا گا ہے نا مطلب سٹھے جی ساگ کھا دے لوگ ساگ میں نہیں لیکن رائے برا نا تیل چیلی دے جو بن دے عوام تیل لبا گیا اگر ساگ لا ہوندا نا سارے علاقے دے وچ یوز ہوندا تے ایڈیٹ سارے علاقے دے جو نا جڑا ماشاءاللہ سارے جڑا علاقے دے ہیں نا تے او پتہ بندہ کیا کرے نا گولے نہ ساک کے ساک وہ ساک بولے نا ساک ساک کے بدل ساک گولے نہ کہا پہلے لبے کا نہ کہا جا تھا پائے والے لبنا کا نہ پتا نکا جا سارا گاہ ہے چھوٹا جہا چاچے میرے چاچا میرا بھائی سی تھے وہ شدہ آزاد تھے ہالے نکا نکا مطلب ساک تھی دیتے عوام تیرے میرے نال والے مسئلہ والا تو شروع تھی وجہ والا بندہ منجی گئے خود گاہ نہیں تھے مرنے دے میں کہ یہ علاقہ یہ ٹھیک ہے تالا کا بندہ کوئی ہاتھ ہی نہیں دینا کوئی چیز کو دے باقی ان شاء اللہ ٹھاپ سو دیا گیا۔ اچھا دوستوں، میرے ویوز واسطے میرے براہ واسطے میں ایک آفر تھا کڑے نا جہے میرے ویواز ہیں نا جنہوں نے ساگ کھاوا جلد جلدی میری ویڈیو تلے کمنٹ کرو تو براہ کو میں ساگ کھاوا جلد جلدی کمنٹ کرو یار جنہوں نے ساگ کھاوا ساگ دیکھ کر آد کھا نہیں سو نا میرے کو دس لے سو یار ٹینشن نہیں براج جی نے یار رٹرن وال وہ ایڈیٹ کتنا ساگ ہے آپ اتو تک گھما گھنا سا تو اتوں وڈوا ہوئے سا ساگ کھوا ہوئے سا جائیں جائیں برا نے ساگ کھا رہے ہیں ان شاء اللہ آ جاؤ ساگ کھائیں اور پکائیں ہمت کریں یار آ جائیں موجہ مارے ساگ کا موجہ مارے یہ دنیا میں ہمارے علاقے میں ساگ آ چکا ہے دنیا نے ککھ نہیں رکھنا اس کا باقی ان شاء اللہ انجوائمنٹ کرنے یار تو جلدی جلدی آ جائیں یار دوستوں کو سپورٹ بھی کریں یار لائک بھی کریں اچھے اچھے پیارے پیارے کمنٹ بھی کرنا ہے اور مزیدار ولاگ ہے اور اینڈ تک دیکھنا اسکپ نہیں کرنا کہیں سے ہاں تو آپ نے علاقے کا ریویو کینڈی کھایا ماشاء اللہ الحمد للہ آج ریویو دیکھ میں پہلی دفعہ زندگی کے بچہ ولاگ کہنے بنا تھا علاقے شرم کرنے آتا نا علاقے دن مسا مسا ولاگ بنتا پہ علاقے دن تو انجوائمنٹ کر سو یار زبردست انجوائمنٹ کمال کا ولاگ ہو سی مزہ مزہ آ گیا گڈی گڈی آ گئی ٹرالے والی تو واپس ودیا پچھو لے کے ہی نہیں ودیا کیا کرو مطلب دو پچھو ودیا سر
गुजारा तो करने ना रास्ता कहने ना को शुक्र है दोस्तों पास पास है उन छुटकारा पा गए थे मतलब निकल आए उन ट्राले को मतलब रास्ता गए थे ना तो और कहते मैं घर जितने गया से काम काम ठीक है अल्हम्दुलिल्लाह वो हम काम के दस दस दसना दसना सारे ग्राह है यार जिगरी दोस्त है वाले तो यार मैं ना आप जी बुद्ध भी पहुँच गया अपने खाते की डिटेल संभाल रहा हूँ तो इन शाला इन शाला अलहमदुल्ला बन गए वो हम ग्राह अपना पार्टी लेते थे कोशिश करें मतलब वो भी दिखे ना बहुत हम चल रहे थे हाथ छोड़ो ये देखी रहो मैंने ये हाथ छोड़ मतलब दिखा देते हैं वाले बहुत सारे भक्ता मैं सब जाए।